جناب مجلسی مهربانی. بسم الله الرحمن الرحیم. ملدرنو استاذ و سلام علیکم و رحمت الله و برکاته. سهارم بخیر خراغ است. جناب محترم ناصری سے تلاوت بفرمایید. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله مولانا العظيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار برحمتك يا أرحم الراحمين. جزاکم الله ناصری سے. جزاک الله ناصری سے. محترم سائمه سادات مهربانی. بسم الله الرحمن الرحیم. جلالت مآب محترم رئیس مجلس، اعضای محترم اداری، وکلای با افتخار ملت افغانستان، السلام علیکم و رحمت الله و برکاته. امیدوار هستم که صبح همه شما خوش آغاز شده باشه. به می امیدواری ما یک پیشنهاد داشتم خدمت رئیس مجلس. قسمی که شما در جریان هستین اکثر امتحانات مدیرای مکاتب در معارف افغانستان و همچنان معلمین در ولایات تخصیص میشه. متاسفانه که از طرف زورمندا مدیرا ولو که سویه داشته باشن نداشته باشن تعیین میشن و همچنان معلمین لایقا ناکام میشن و کسایی که ظرفیتشان بلند است لایق هستن اونا متاسفانه که ناکام میشن. نظر شخصی ما ایست پیشنهاد میکنم به شما رئیس محترم که وزارت محترم معارف باید مدیرای مکاتب در کابل باید ریاست منابع بشری وزارت معارف امتحان شخص کنه تا هزی همچو خودسری ها و همچنان امی بیبندباری که در معارف افغانستان وجود داره امی جلوش گرفته شود. تشکر وکیل صاحب. محترم حاجی محمد هاشم مهربانی. تشریف ندارن. محترم دکتر نیلوفر ابراهیمی مهربانی. به نام خدای عدالت و آزادی با کسب اجازه از جناب رئیس هیئت اداری محترم و عرض حرمت خدمت همکارای عزیزم. جناب رئیس میخوایم در مورد دو مسئله اشاره داشته باشم. تحقیقاتی را که گروه بحران بین المللی انجام داده و از اختلافات بین رئیس جمهور غنی و عبدالله رئیس اجراییه گزارش داده. در این گزارش عمق اختلافات بین این دو شخص تعیینات متحدینشان به پست‌های نظامی و ملکی نشان داده که اشاره کرده که رئیس جمهور غنی بیشتر از قوم پشتون و رئیس اجراییه بیشتر از قوم تاجک مقرری می داشته باشند. دید ما در نخست است که دو رهبر به جای اختلافات به فکر اتحاد نظر با هم دیگر باشند و در گام بعدی به فکر تعیینات در شایسته سالاری و تعهد داشتن بر افغانستان و وطن پرستی نسبت به مسائل قومی داشته باشند. وقتی که ریشه
مسائل قومی در ارگ و سپیدار با این شدتش که تحقیقات جهانی را مجبور میسازه که افشاگری کنه، ما از مردم عام دیگه فکر میکنیم که توقعی بیشتری نداشته باشیم در همچون مسائل. که ما عین مسئله را تا جای اگر اشتباه نکرده باشم در تالار امی مجلس به جایی که منطق بیشتر حکم فرما باشه، ما بیشتر از موضوعات قومی و از دید قومی نگاه میکنیم، ما حتی به سرحد حذف کردن همدیگر در اینجا صحبت میشه. که در این مسئله فکر میکنم که نه تنها حکومت بلکه دولت و خانه ملت هم باید موقف خود نظر به این تحقیق کرده داشته باشه از بود نظارتیش. بحث دوم جناب رئیس، مسئله احترام گذاشتن به مسئولین امنیتی شوراست که ما در بین شورا دو قسم یک برخورد میبینم و وکلا را به دو کاتگوری تقسیم میکنم از دید خود که در امی روزا من نظارت میکنم وضعیت مسئولین امنیتی را. یک وکیل سیبیست که باید با تفنگچه بیایه ولی کس حق نداشته باشه که تلاشی کنه. یک وکیل سیبیست که باید 4-5 کارت وسایت داشته باشه، کس باید حق پرسانه نداشته باشه. یک وکیل سیب باید باشه که با شیشه های سیاه در تایم غیر رسمی به ریاست 5 بروه و حق تلاشی را پرسونل نداشته باشه که در داخل از این موتر کی است. جناب رئیس، ما اگر در بیرون از حکومت افراد و اشخاص واجب الاحترام غیر مسئول هستیم، لطفاً در داخل از این خانه و محوطه ریاست 5 پیشنهاد میکنم که یک مقرره که تصویب شورا را داشته باشه که ما وکلا بر اجرای از او مکلف باشیم در نظر داشته باشیم. در غیر از او برخورد زشتی از طریق بالوسیله وکیل صاحبا و مسئولین امنیتی شورا صورت میگیره، به اونا اجازه داده نمیشه. در ریاست 5 در تایم غیر رسمی وکیل با خانوادهش و هر کس حتی رانندگی موتر میخواه یاد بده. ای که در داخل از او اتاقا مثلا با شیشه های سیاه میرن و اجازه تلاشی نمیتن و اگر کسی عکس العمل و مقاومت بر مبنای اجرای وظیفه خود انجام میده، پایین میشن با او برخورد زشت میکنن و به بخش امنیتی زنگ زده میشه که باید تا صبح برطرف شوه. فکر میکنم ما انگیزه کار و انگیزه مسئولیت پذیری را از نزد نیروهای امنیتی و مسئولین امنیتی شورا میگیریم که در این عرصه جدا ما توجه شما را میخوایم و توقع یک مقرره که بر اون ما مکلف باشیم که اجرا کنیم و می داشته باشم از خدمت شما. و یک مسئله بسیار کوتاه دیگر را میخوایم ذکر کنم که بحث والی کندوز یک بحث عمومی در سطح افغانستان است که ما از شما تقاضا دارم که بر پیگرد قانونی ازی جدا باید توجه داشته باشین. تشکر. تشکر دکتر صاحب. محترم شکریه پیکان، مهربانی. بسم الله الرحمن الرحیم. به اجازه جناب رئیس صاحب، هیئت اداری وکلای عزیز افغانستان، سلام و صبح بخیر خدمت همه شما. میخوایم در چند مورد صحبت بکنیم. یکی در مورد وزارت خیانت‌های وزارت دفاع هست. جناب رئیس صاحب، همگی ما در جریان هستیم که سالانه در وزارت دفاع از طرف یک تعداد از کشورها مثلا هند است، ترکیه است، چین، پولند و غیره کشورها بر جوانای افغانستان در وزارت دفاع بورس میتن و امتحان این بورس بر ما ثابت شده. اگرچه ما قبلا هم در جریان بودم، در 2-3 سال پیش هم با اسناد ثبوت یک کسی را واقعا به حقش ظلم شده بود ولی اموتر ماند و حال هم این سندی ما به دست دارم. این تمام امتحانی از یا به شکل نمایشی بوده و فریب دادن جوانا هست. جناب رئیس، زمانی که بورس میآید این بورس در اعلان میگذاره جوانا را دروغ میگن به امتحان بتین، در حالی که مسئولین بلندپایه وزارت این تمام بورس ها را به اقارب و خیش قوم و نزدیکان با اولادای خود میگرفته. من سندی به دست دارم، یکی از جوانای جوان شجاع بوده که از حق خود دفاع کرده، ولی من فکر میکنم چقدر به حق چقدر جوانای دیگه چقدر جنایت خیانت صورت گرفته. ببینین خیانت کردن یا جنایت کردن به این معنا نیست که کس را بکشه و این قاتل شوه یا
جنایتکار، در حالی که حق یک مظلوم بیچاره از هر قومی که بوده باشه، چه قوم پشتون باشه، تاجیک باشه، ازبک باشه، هزاره باشه، از هر قومی که باشه، مظلومینش واقعا در مظلومیت قرار میگیره، به حقش ظلم صورت میگیره. این جوان با گرفتن 72 نمره با اعلان میشه در لیست، شامل لیست چی میشه، کامیابا میشه. یک چند روز با گذشت چند روز پس دوباره مراجعه میکنه، میگن که تو سفارت هند تو را ناکام کشیده، تو در اونجا امتحان دادن نداری. درست است که پیش ما تو کامیاب هستی و در سفارت تو ناکام هستی. بالاخره این بچه چون اول نمره عمومی 98% مجموعی نمراتش است، خودش مطمئن بوده که ما خود سوال حل کرده بودم این کاملا دروغ است. عریضه نوشته میکنم، پیش من مراجعه کردن، ما در سفارت هند تماس گرفتم و برای ما گفتن که با ما کسایی که وزارت دفاع برای ما لیست روان میکنه، ما از روی لیست اجرات میکنیم و این بچه را نامش پیش ما نیست، شاید ناکام بوده باشه. وقتی که بچه عریضه نوشته میکنه، این را طی مراحل کردیم با معاونت پرسونل تعلیمات و بعد از او در سر ریاست تعلیمات وزارت دفاع به این شکل مدیریت عمومی استاندارد تحلیل و ارزیابی، بعدا با مدیریت محترم ارزیابی امتحانات که میرسه. اجازه بدین که هم خلاص و خودت هم جوان هستی، سرنوشت یک جوان مظلوم است، تو کارت سرخ تا جدا خواهش میکنم تا بالا نکو. وقتی که در اونجا میرسه او میگه که حال خود خیر است، کار شده. شما میفهمید یکی از مسئولین بلندپایه از اقارب خودشان این طی مراحل کردن، رئیس تعلیم و تربیت خودش این طی مراحل کرده و این دیده که به عوض از بچه مظلوم کسی دیگه روان میشه و کامیاب میشه. آیا این جنایت نیست؟ آیا این خیانت نیست؟ ما از کمیسیون معارف تحصیلات عالی جدا و از هیئت اداری هم تقاضا میکنم که این موضوع را پیگیری بکنن. این یک جوان بود، شاید صدها جوان دیگه سالانه، ده ها جوان دیگه در حقش ظلم صورت بگیره و این را ما شما تقاضای است که را پیگیری بکنین که کسایی که این خیانت کرده به پنجه قانون باید سپرده شود. نباید یک جوان مظلوم بی واسطه و بی وسیله در حقش ظلم صورت بگیره. ما اینمی تقاضا. موضوع دیگه جناب اجازه بدین خیر است. موضوع دیگه مسئولین شبانه وزارت تحصیلات عالی، ببینین سمستر 7000 افغانی از یک مسئول، روز یک وکیل صاحبم گفت، من را تکرارا زیاد نمیکنم، این یک ظلم است. از کجا میکنه؟ یکی دوره ماستری وزارت تحصیلات عالی، باور کنید که سمستر 35000 افغانی از یک استاد مظلوم میگیره. استاد چقدر معاشش است؟ 35000 افغانی. اگر مامور است و یا استاد است، فرق بین بیایم در که فرق بین وزارت یعنی مؤسسات خصوصی و دولتی چی است؟ وقتی که این اگر دولتی است، پس چرا سمستر 35000 افغانی از یک استاد، از یک مامور، از یک مظلوم دیگه میگیرن؟ اگر دولتی است و اگر دولتی است خب مفت میباشه، رایگان میباشه. وقتی که این خصوصی است اعلان کنن که پوانتون ما، پوانزای های ما خصوصی است، این دولتی نیست، پول بپردازید. این یک خیانت خیلی بزرگ است که از یک استاد مظلوم 35000 افغانی گرفتن، یک ظلم بسیار قطعیه. تشکر وکیل صاحب. محترم حاجی صاحب محمد هاشم مهربانی. وکیل صاحب لطفاً وقت در نظر بگیرین، بر دیگه وکیل صاحب وقت برسه. بسم الله الرحمن الرحیم. به اجازه جناب رئیس صاحب، هیئت محترم اداری، وکیل صاحبای محترم، السلام علیکم و رحمت الله و برکاته. صبحتان بخیر. جناب رئیس صاحب، من روی یک دو موضوع خدمت شما و وکیل صاحب عرض داشتم. سال گذشته تعداد قوانینی که با کمیسیون ها و ولسی جرگه بود زیادتر بود نسبت به سال گذشته. این سال قوانین کمتر است. من نظر من است که کمیسیون های 18گانه یا 17گانه همونطور که کار بر علاوه قانونگذاری در مورد نظارت هم جزء از وظایف ولسی جرگه و کمیسیون هاست. ما پیشنهاد میکنیم که کمیسیون های محترم خصوصا در بخش وضعیت، همونطور که وضعیت امنیتی در وطن ما خراب است، وضعیت اقتصادی هم از او بد وضعیت داره. من مثالش میگم که سرچشمه‌های عایداتی که خصوصا عواید گمرکات است، عواید معدن است، عواید برشناس،
عواید مخابرات است، عواید عقل العبور است، عواید ترانسپورت. هر کدام از این فساد داره، هر کدام از این مشکلات زیاد داره. ما اگر مثالش بگویم که در عواید گمرکات به نام مافی، به نام از که مسئول بدون مسئول میایه، به نام بارها در کمیسیون در ایجاد شد، هیچ کس در این مورد رسیدگی صورت نگرفت. عالم از او بعد وجود داره. همچنان وضعیت شرکت برق روز دیگه هم گفتم که حالتی است که امروز کارمندای برق جرامت میشه، تا بل برق و صرفیات نمیشه برای یک تعداد. عواید معادن همه تو خودسرانه قاچاق میشه، استخراج میشه. عواید مخابرات 10% از او که به نام کردیت و بدون سیم کارت میشه، همیشه سوء استفاده میشه. عواید عقل العبور از ولسی جرگه شورای ملی پاس شده به نام از که گویا به نام قوه اطلاع، به نام وزارت، به نام تولیدات مواد خام و نیمه خام، اینا کلش فسادهایی است که به میلیاردها افغانی و دلار فساد است. من نمیدانم که این قوانینی که از ولسی جرگه پاس میشه به کدام صلاحیت وزارت‌های مربوط را معاف میسازه. این مسائل است که باید کمیسیون ها، جناب رئیس صاحب، هر کدام از بخش‌های جداگانه داره. اگر سر از یک وظیفه سپرده شود که اگر نه این پیسا ایفومیل میشه، افراد اشخاص در این مورد هم زیده دخل است. جناب رئیس صاحب، موضوع دیگر که من عرض شما برسانم، گرچه وزارت محترم مالیه میگه که ما عواید بلند بردیم، مگه عواید از چی بلند رفته؟ 10% کردیت برای کارت اضافه شده، 2% مالی انتفاعی اضافه شده. دیگه تفاوت اسعار است که بالای سابق از 50-55 میشه، در حال حدود 67 روپیه محاسبه میشه. تقریبا 30% عواید از این ناحیه اونا بلند میگه. مگر اگر بگوین که در بخش عواید گمرکات، در بخش مالیات، در بخش چیز، اینا عواید بالا نرفته. یعنی موضوعات است که کمیسیون های محترم، خصوصا کمیسیون مالی بدیجه، کمیسیون مواصلات مخابرات، کمیسیون های تفتیش و کمیسیون های اقتصاد ملی و همه کمیسیون ها را اگر شما وظیفه بتین، امید است که در اینجا رسیدگی بکنه. موضوع دیگری که مرد شما برسونید، موضوع سرپرستی است که همون جناب رئیس صاحب جمهور وعده سپرده بود باید هم سرپرستا و حتی وزیر صاحبا، رئیس صاحبا، حتی سخنگویای هم سرپرست است. حتی معاونین ولایت، ولسوالا هم در ولایت فاریاب تا 2 سال میشه تیر میشن، معاون ولایت کامیاب شده، حتی حال معاون ولایت معرفی نشده. تشکر میکنم توجه شما. تشکر وکیل انصاری صاحب. مهربانی کدام گپ داریم؟ بسم الله الرحمن الرحیم. رئیس صاحب، مقدمات تیر میشه، برق را یک برجه ما و شما با شورای قبل فیصله کرده بودم. شما چه رقم ضایعی میکنن، از همه فیصله تون دیپا نمیکنن؟ چرا بیل 2 برجه میه همیشه 4 برج میشه که این همین گپ ما. سلام علیکم. قیصر صاحب، وظیفه رئیس نیست که بیل پیش کرده بگرده چرا بالا و پایان است. شما کمیسیون هستین، دعوت بتین به اساس اسنادی که ما شما تصویب کردیم چرا اجرات نمیشه؟ در کمیسیون دعوت بتین، این کار کمیسیون است. تشکر قیصری صاحب. محترمه سایره شریف، مهربانی. بسم الله الرحمن الرحیم. سهار بخیر ټول دوستان ته. السلام علیکم و رحمت الله و برکاته. رئیس، زه یو وړاندیز لرم که لطفا اداري هیئت توجه ورته وکړي. تاسو به خبر وای چې د افغانانو صحي ستونزې مونږ او تاسو ټولو ته معلومې دي. هغه وخت چې افغانان خصوصا ناروغ کسان به ګاونډي هیواد پاکستان ته تلل، د ډېرو ستونزو سره به مخ وو، د ویزې په برخه کې هم او د پولیسو لخوا به ناوړه چلن هم ورسره کېدو. اوس چې هغه لاره تړل شوې ده یا ولس نه غواړي چې پاکستان ته ولاړ شي، مخه یې کړې ده دوست هیواد هند ته. مګر دلته هم د ستونزو نه دوی سر ټکوي او ډېرو سختو ستونزو سره مخامخ دي چې هغه د ویزې په برخه کې په ځانګړې توګه د دوی ستونزه ډېره زیاته ده. او هغه په اصطلاح چې د بارانه لاړل 90 ته ودرېدل، هلته د سفارت مخې ته یا د شرکت مخې ته کوم شرکت چې دوی سره قرارداد لري، هلته د درېدو ځای نشته. زما هیله او ارزو دا ده چې رئیس صاحب که دارالانشا ته یا د پارلمان د نړیوالو چارو ریاست ته تاسو دنده وسپارئ چې د سفارت سره تماس ونیسي. هغه کسان چې د وکیل
وکیل صاحبانو لخوا دوی ته د ویزې لپاره معرفي کیږي، حتی د وکیل صاحبانو لخوا تضمین هم ورکول کیږي. او داسې مریضان موږ لرو د ولایاتو نه راځي دلته چې هم ځای نه لري د پاتې کېدو د بودباش په وکیلانو باندې پرته وي، او هم داسې ناروغان دي چې دوی عاجل ویزې ته اړتیا لري چې د تداوی لپاره باید لاړ شي. مایل که یوه صمیمانه غوښتنه د سفارت نه وشي چې هغه کسان چې یا د ایمیل لارې نه یا مستقیما یا د مکتوب په ذریعه د وکیل صاحبانو لخوا معرفي کیږي د ویزې په برخه کې د همکاري ورسره وکړي. دا هیله مې ده چې لطفا ورسره تماس ونیسئ د سفارت لخوا. مننه وکیل صاحب. محترم حاجی صالح محمد صالح، مهرباني. بسم الله الرحمن الرحیم. د رئیس صاحب او ټولو وکیل صاحبانو په اجازه، جناب رئیس صاحب زه غواړم چې یو څو نقاطو ته اشاره وکړم، هغه خپله د ولسي جرګې دپاره. جناب رئیس صاحب، یو د موټر کارتونه د توزیع وکیل حق لري که یو موټري که دوه موټري که درې موټري کارت وګرځي، ولې افسوس په دې ښار کې موږ اشپزانو سره د شورای ملي کارتونه ګورو، د مشرانو جرګې مې د ولسي جرګې مې دغه خپله د یو ولسي جرګې د یو وکیل په حیثیت باندې یو لوی ګزار دی او تهدید دی، ځکه چې ستا په موټر کارت او د یو اشپز موټر کارت فرق نه کوي. نو زما غوښتنه دا ده چې جدي طور باندې دغه د موټرو که خپله وکیل صاحب که موږ ته چاته نه د سړي به وس کېږي 10 موټره به خو چې وکیل نه وي، د وکیل اشپز، د وکیل خوارخونده، د وکیل اوخه، د وکیل ترور، حتی ولایتونو کې خو بسکوټ والا ته هم ورکړل شوي دي، ځینې کارتونه ورکړل شوي دي. دې کې توجه ستاسې غواړم. دویم قدم کې جناب رئیس صاحب دا واقعیت دی چې دلته د شورا ته چې اوس راځي 2 چارایانو کې خاص د وکیلانو موټرو دپاره امنیتي کسان ولاړ دي. زه هم شرم دی که دا توره شیشه موږ او تاسو مرګ نه بچولی شي، خو راځئ چې یو قانون پاس کړو چې تورې شیشې امر باید پاس شي د وکیلانو لپاره، او که تورې شیشې موږ د مرګ نه بچولی نه شي نو خیر دی راځئ چې د وکیل په صفت باندې د خپلې شیشې پاکې کړو. دې کې څه خبره ده؟ هم د دغې شیشو د وجې حیثیت د وکیلانو ورځ په ورځ پایین راځي. خاص د وکیل موټر ودرئ. زه هم د خدای خاطر وکړئ چې شیشې سپینې کوي، موټرو ته اسناد پیدا کوي، وسم کیږي، د دغه بدبختۍ نه نوره شورا وباسئ یو طرف ته. دریم پیشنهاد مې دا دی جناب رئیس صاحب چې دا څو ورځې کېږي په تالار کې چې کوم بحثونه کېده، قسم دی موږ په شرمېدو په دې تالار کې نه کېناستو. یو د خدای خاطر وکړئ دلته د نمایندګانو په صفت باندې چې کوم بحث کېږي، هیئت اداري نه زما خواهش دا ده چې څو قوم طرف ته، مذهب طرف ته، په سم طرف ته خبرې کوي، میک په بند کوي. دغه زمون خبرې ټول ولس اوري. موږ د افغانستان ولس دغه سرنوشت د افغانستان د دغه تالار پورې تعلق لري. که د دې ځای نه زموږ داسې خبرې چې هغه بې معنی، بې مطلبه، بې مقصده، زه فکر کوم څونه تمه توقع ورځ په ورځ شورا خپل حیثیت د لاسه ورکوي زموږ په خپلو خبرو، زموږ د خپلې خولې نه. او زه بیا په ډاګه ویلی شم هېڅوک نشي کولی کله کله دلته د پښتون په اواز باندې داسې یو بیانه ورکول کېږي چې هغه د پښتنو نمایندګي نشي کولی، او هغه او که څوک دلته تالار کې بدماشي کوي د بدماشۍ ځای معلوم دی. یو طرف ته قندوز دی، وردش هلته د خپله بدماشي معلومه کې، هلمند دی، ځان سره د ډېر انضباطان باډیګاټان بوځي. دا تالار د منطق ځای دی، د دلیل او د دلایل ځای دی. د ازبرۍ خدای موږ خو ورځ په ورځ نور خپل حیثیت د لاسه ورکوو. دریم قدم ګیله دا ده چې د رئیس جمهور پښتانه مقرری او ډاکټر عبدالله تاجک مقرری، زه هم ټول د خیر ویسي، ځکه په دې 2 کالو کې جناب رئیس صاحب ته زه د ده صلاحیت دا ده چې سفر کې په خپله خوښه سړی ونیسي. آیا رئیس صاحب دغه عدالت په نظر کې نیول دی چې کله سفر ته ځي د تالار نه خپل وکیلان په نظر کې ونیسي؟ نه ده نیولې. زه په افغانستان کې چاره چې قدرت په لاس کې ورغی چې څه خوښه یې هغه کوي. موږ د ډاکټر عبدالله نه ګیله کوئ، موږ د ډاکټر اشرف غني نه ګیله کوئ. راځئ چې د تالار نه اول قیس کړو، راوځو باسئ پاسپورټونه تاسې دې مخ ته واچوئ. آیا د رئیس صاحب د 15 کسانو رئیس صاحب دی؟ آیا هیئت اداري د 15 کسانو هیئت اداري دی؟ نه دی. چې نه دی موږ ته هم نور ځان باندې ښکاري 3 پیشه او 15 کسان دي پیشه کته پورته دی به خو عدالت تامین نشي په شورا کې. بیا موږ ولې په ریاست جمهوریت باندې انتقاد کوو؟ په کار دی چې دغه ټکو ته خاصه توجه وکړو او تالار موضوع نوره د قوم د پښتو تاجک نه وباسي. ولسونه د زمونږ استادو خبرې اوري. شرم دی چې موږ شورا په خپل حیثیت طرف ته لاړ شو. ومن الله التوفیق. مننه. محترم حمیدزی لالای.
مننه. بسم الله الرحمن الرحیم. سهار په خیر. د ولسی جرګې د محترم رئیس صاحب، اداري هیئت او د ټول وکیل صاحبانو په اجازه سهار په خیر. جناب رئیس صاحب، زه غواړم چې څو مسایل ته ستاسو توجه راوړم. اول خو د پاکستان د بې منطقه ملا مولانا فضل الرحمن خبرې چې د افغانستان په رابطه باندې کړي دي په کلکو ټکو باندې غندو، او د افغانستان د علماو شورا مکلف ته چې یوازې دوی نه بلکې په ولایتو کې چې کوم علما د حکومت سره دي باید یا خپل د افغانستان علما په دې باندې پوه شي چې هره ورځ د افغانستان خلک قرباني ورکوي، یو بې منطقه ملا په بل مملکت کې راولاړېږي د افغانستان پر خلکو باندې فتوا ورکوي. او ځای خو د ګیلو نه دی، په تالار واقعا هم دلته باید سړی ګیله ونه کړي. فقط یو شی زه وایم، زموږ هغه سیاسون یا هغه وکیل صاحبان چې بې منطقه او بې دلایله خبرې وکړي او وروسته بیا سفارتو ته مراجعه کوي چې پلانکی مملکت زما په وژلو کې پلان لري یا تر لري. هر څوک چې دلته خبرې کوي نو دغه دې وسنجي چې د افغانستان د ملي ګټو خلاف دي که د ملي ګټو برابري خبرې دي. د افغانستان د ملي ګټې اول خو د ملي ګټې تعریف نه دي، څوک چې هر چا څه وویل که تلویزیون والا راولاړ شو د خپل شخصي عقدې یا د کوم سفارت یا د ایجنسۍ په خوله باندې چې هره خبره یې وکړل، نور دلته تعقیب او پوښتنه نشته. مګر زه د هغه سیاسونو څخه مغرضو سیاسونو څخه چې علیحده په شر پسې ګرځي چې څوک د شر خبره کوي دی هلته ولاړې پر ځان باندې د سیاسي کارپو نوم ایښي. دا اصلي کې سیاسي کارپو نه دی، دا اصلي کې سیاسي مداري دی. دا سیاسي مداریان دي نور په افغانستان کې ملي یووالي ته صدمه نه رسوي. ملي یووالي په سپورټ کې که موږ ورته وګورو د سپورټ په ډګر کې ستا ملي یووالي که موږ د عسکرو په صفوفو کې ووینو زموږ د ځواکونو په هغه عسکرو په صفوفو کې ستا دلته چې ځینې خلکو ته دوکانداري نوره دوکانداري او تجارت ور ودرېږي بیا یو دغسې خبره وکړي چې پر هغه باندې څو ورځې د دوی تجارت چالان وي. زه وایم هر هغه څوک چې قاچاقبري د معدنو غلي د مځکو غاصبي د پردیو ایجنټ او دلته په افغانستان کې شر او بې اتفاقي د افغانانو در مابین جوړوي، هغه د افغانستان د خلکو دښمن دی. هغه په کوم ډله او قوم پورې تړاو نه لري. تروریست څه قوم لري؟ یو څوک راولاړېږي، یو څوک وژني، یو څوک راولاړېږي انفجار کوي. په افغانستان کې په یو قوم پورې تړلی دي خو انفجار کوي، په هغه کې بېګناه انسانان وژني. آیا دا اوس دا قوم په قوم پورې سړی وتړي؟ دا خاین دی، دا قاتل دی، دا د افغانستان د خلکو دښمن دی. هغه چې هر څوک یې که څوک د خولې د لارې ضرر د افغانستان خلکو ته رسي، که د قلم د لارې رسي، که د فکر د لارې رسي، زه فکر کوم چې دا د افغانستان د خلکو دښمن او قاتل دی. او دغه ځینې مطبوعات او رسنۍ د بیان ازادي په دغه اندازه باندې هم نه ده. مملکت د بحران په حالات کې دی، دوی د بیان ازادي جوړه کړې ده چې وایي دا د بیان ازادي ده. یو خاص یو مغرضه میډیا یا مطبوعات په افغانستان کې شته چې علیحده دوی مغرضې کړي د خاصه سپوټېږي چې هغه فقط چې څنګه د حکومت مشرتابه بدنامه کړي، څنګه وکیلان بدنامه کړي، څنګه سناتوران بدنامه کړي. په ځینې وختو کې هغه مکاتب یا لیلې بدنامه کړي چې په هغه کې زموږ خویندې هلته استوګنه کوي. دا د پردیو اجنډا راوړي. په افغانستان ښځې او خویندې پاک لمنې دي. دغه میډیا او دا مطبوعات زموږ خلک نه را بدنامه کړي. مننه. لالای صاحب. محترم غلام فاروق مجروح، مهربانی. به نام خداوند بزرگ و با عرض سلام خدمت رئیس هیئت محترم اداری و همکاران عزیز. جناب رئیس، ما یک بار دیگه هم از این تریبون صدا بلند کردم ولی متاسفانه کس نشنید. میخوایم به خاطر از اینکه حداقل ادای دین کرده باشیم. ما بند دوم ماده 66 قانون اساسی افغانستان اول قرائت میکنم. رئیس جمهور نمیتواند بدون حکم قانون ملکیت های دولتی را بفروشد و یا اهدا کند. این کپی قرارداد 143 جریب زمین دولتی در جوار میدان هوایی بین المللی حامد کرزی هست که بالای یک از شرکت های خصوصی به فروش رسیده. در اینجا چند نقطه قابل تأمل هست. اول، این زمین حد اکثر به 2% اصل قیمت فروخته شده. دوم، این زمین بدون داوطلبی فروخته شده. سوم، این زمین در جوار شهرک صنعتی هم هست. برای چی فروخته شده؟ برای ساختن یا ایجاد فابریکات بیسکویت، چپس، مکرونی، دستمال کاغذی و کارتون سازی. آیا مگر همین 5 فابریکی که به اینجا تذکر رفته در شهرک صنعتی برای اینا جای پیدا نمیشه؟
اینا خیلی کارخانه های بسیار کلان و قیمتی و تاثیرگذار به اقتصاد افغانستان هست که ما 143 جریب زمین مردم را برای یک شرکت او هم به 2% یا 1% قیمت به فروش برسانیم. رئیس محترم، این مسئله بسیار کلان هست. حداقل 70 تا 80 میلیون دلار قیمت این زمین هست. این داده شده به 7 لک دلار به شرکت الکوزه داده شده. حال ما میخوایم پرسان بکنیم که با کدام قانون، مطابق با کدام قانون، در کدام قانون فرعی آمده که یک زمین بدون داوطلبی و با 2% قیمت به فروش برسه؟ شما نمایندگان ملت هستید. در بسیاری از موارد بسیار کوچک تالار اینقدر داغ میشه که گوی افغانستان همه به هم ریخته. اما با همین یک مسائل بسیار کلانی که مال ملت که شما از اونها نمایندگی میکنین به تاراج میره، هیچ کس صدا خود بلند نمیکنه. ما خود یک بار دیگه هم گفتم، حالا هم میگم و یک موضوع دیگه هم هست که اگر وکلای محترم باز استادگی کردن و این قرارداد این لغو کردن، اون موضوع هم باز خدمت شما عرض میکنم. در غیر از وقت صدای ما به جای نرسه، حداقل ادای دین کرده باشیم. تشکر مجروس محترم. دکتر فاطمه عزیز میربانی. بسم الله الرحمن الرحیم. عرض سلام و ادب خدمت جناب محترم رئیس و تمام همکاران عزیز. جناب رئیس، به دو موضوع میخوایم اشاره داشته باشم. یک موضوع خواهم اظهارات والی صاحب کندوز است که واقعا در مطبوعات هم بسیار سر صداست و مردم افغانستان هم و همچنان کسایی که در خط جنگ هستند اونا هم از این موضوع نگران هستند. به نظر من اگر واقعا پول اکرامیه سربازای ما را کسی به مخالفین میته، این واقعا بر مردم افغانستان قابل تحمل نیست و ما فکر میکنم که ولسی جرگه هم در این راستا بی تفاوت نباشیم و خوب است که یک هیئت تعیین شود و هیئت این موضوع را بررسی بکنه. اگر واقعا پول اکرامیه که باید برای سربازای ما که جان خود از دست میتن، فامیلاشان به سرنوشت میشن و یا خودشان اعضای بدن خود از دست میتن، برای از اونا باید داده شود. این اگر وقتی به مخالفین داده باشند دیگه باید خودشان در مقابل مردم افغانستان جوابگو باشند و هیئتی را باید بازرسی بکنه، پیگیری بکنه و در صورتی که نه قرار گفته خود جناب والی که یک مقدار پول را خود رئیس جمهور به خاطر مردمایی که در اون منطقه بودن و طالب نبودن و مردم منطقه بودن که آسیب دیده بودن، خانه‌هاشون از دست داده بودن، به خاطر از اوی موضوع خود ریاست جمهوری پول برشان داده باشه. موضوع جداگانه است، باید تفکیک شود و مسئله گلمش جمع شود، چون در این وقتا واقعا مردم نگران ساخته. موضوع دوم مسئله تفکیک قوا است جناب رئیس و احترام به قانون اساسی افغانستان که متاسفانه از طرف حکومت وحدت ملی موضوع کاملا مد نظر گرفته نمیشه. ببینین چندین وزیر سرپرست از طرف ولسی جرگه سلب اعتماد شد. آیا این قانون شکنی نیست که تا هنوز اینا سرپرست باقی ماندن؟ ما و شما باید در این راستا بی تفاوت نباشیم و خواهش بکنم، چون این ما فکر میکنم که خود حکومت وحدت ملی را ضعیف نشان میده و مانع پیشرفت کارها میشه و بالاخره مشکل به کی مردم است که به مشکل مواجه میشه. بنان ما فکر میکنم که دیگه وقت سرپرست وزیر صاحبا تمام است و باید که وزیرا معرفی شوند و به این رأی اعتماد بگیرن. حداقل 2 سال دیگه از این حکومت باقی مانده، دیگه چی وقت کابینه خود جور میکنن این حکومت وحدت ملی؟ این برای مردم افغانستان غیر قابل تحمل است و به جهان هم شاید مسخره معلوم شود این حکومت. بنان ما میخوایم که ولسی جرگه در این راستا بی تفاوت نباشیم و یک تصمیم گرفته شود و برای حکومت هم گوشزد شود که در این زمینه توجه کنند. تشکر. تشکر دکتر. محترم محمد اکبری تشریف دارن؟ بسم الله الرحمن الرحیم. جناب آقای رئیس تشکر به اجازه شما وکلای محترم. رئیس ما در گذشته بارها مشکل نداشتن حساب داشتیم، نصاب را مشکل نداشتن نصاب داشتیم که سبب میشد که نتوانیم قوانین تصویب بکنیم. این ضرورت برقراری انضباط ایجاب میکنه که سبب شود و نتیجه آن به حد اقل رساندن غیر حاضرها باشد.
یک ولوسی جرگه که بیشتر از نصفش غیر حاضر باشد، در اکثر اوقات هم با این مشکل روبرو شود، این نمیتونه به این وطن و این ملتی که به کار زیاد احتیاج داره خدمت کنه. بنابراین برقراری انضباط که قطع معاش است و به تعلیق در آوردن کسایی که غیر حاضری زیاد داره یک راه برای برقراری انضباط است. همونطوری که در روز دوشنبه منشی صاحب اعلام کرد که گویا هیئت اداری عزم جزم کرده است که برای حل مشکل انضباط را برقرار کنه به استناد اصول وظایف داخلی، قطع معاش غیر حاضران و تعلیق در آوردن کسانی که غیر حاضری بیشتر داره کار خوبه. ما تقاضا داریم که در این رابطه اگر با مقاومت هم روبرو شدید باید اصول را تطبیق بکنید و او یک خدمتی هست، گرچه ممکنه با یک ناراحتی ها روبرو شوید ولی برقرار انضباط و مبارزه با این حالت غیابتی که اکثریت وکلا غیر حاضر باشه یک ضرورت است، یک خدمت است، یک وظیفه است. اکثر وکلا از این حمایت میکنه. تقاضا داریم که اسامی و عده وکلایی که بیش از 20 روز غیر حاضری داره در همین جلسه اعلام شود. اسامی او وکلایی که بیشتر از 20 روز متوالی غیر حاضری داره اعلام شود و اینا عضویتش به تعلیق در آورده شود. خیلی از وکلا از این اقدام حمایت میکنه و شما از حمایت وکلا مطمئن باشید، مگر آن کسی که علاقه به این کشور و این ملت نداشته باشد. تشکر. تشکر استاد. تشکر استاد. محترم سید نادرشاه بهر، مهربانی. جناب رئیس هیئت محترم اداری و وکیل صاحبای نهایت محترم، السلام علیکم. بسیار گذرا یک دو سه موضوع را اشاره میکنیم به ارتباط اختلافات بین رهبران حکومت. فعلا انعکاس بیشتر پیدا کرده، در حالی که قبلا بارها از طرف ولوسی جرگه این موضوع انعکاس پیدا کردن و صحبت‌های زیاد شدن در جهت از اینکه این مسائل در بین رهبران حکومت وحدت ملی حل و فصل شوند، که متاسفانه او انعکاس لازم هم نداشت و او تأثیر لازم هم نداشت. فعلا که یک مؤسسه خارجی فعلا موضوع را انعکاس داده، یک سری تأثیرات داشته. امیدواریم که ولوسی جرگه به عنوان خانه مردم در قبال اختلافات رهبران حکومت وحدت ملی به تفاوت نباشند، به خاطر که اختلافات از اونا تنها به خودشان ضرر نمیرسانند. تمام سرنوشت مردم به دست از اونا هست و توسط از اونا تعیین سرنوشت میشه. خب وقتی که اونا در راه مخالفت سرنوشت مردم خراب بکنن، نماینده های مردم باید به تفاوت نباشند. موضوع دیگه که داشتیم موضوع کاریابی هست. کاریابی به عنوان یک بحران تبدیل شده جناب رئیس صاحب. خب بچه و دختری که 16 یا حتی ماستری خود تمام میکنه بعد از او بیکار میمانه، در هر وزارتی که ثبت نام بکنن آخر یا شارتلیست نمیشه، یا اگر شارتلیست شود در امتحان کامیاب نمیشه، یا اگر کامیاب شود در امتحانای در اینتریو اونا را میزنن. خب بیشتر سرخورده شدن و به این باور رسیدن جوانای افغانستان و تحصیل کرده های افغانستان به این باور رسیدن که به هیچ صورت نه موضوع رقابت است نه موضوع کاریابی درست است. فقط کسایی که واسطه داره و از قوما و نزدیکای وزیر است، از قوما و نزدیکای رئیسا و منابع بشری و اینا هست، اینا میتونه خب کار پیدا بکنه. در غیر از صورت برای دیگران به هیچ صورت جای کار پیدا کردن وجود نداره. موضوع خرد دیگه ای که البته خرد نیستند، بسیارای وکلا کارکردش جمله سوابق حساب نمیشه، در حالی که اینا سرگردان
4 سال 5 سال با وکلا زحمت میکشن، کار میکنن، ولی در هر وزارتی که باره میگه که شما سوابق ندارید. بابا ما دستیار یک وکیل هستیم، کار از هر کسی دیگه خوبتر بیشتر بلد هستیم. میگه نه، دستیار وکلا کارش جمله سوابق کاری حساب نمیشه. در این ارتباط هم جناب رئیس صاحب یک توجه خاصی داشته باشین که اینایی که تشکر به هر سه. محترم یاسینی صاحب مهربانی. بسم الله الرحمن الرحیم. جناب رئیس صاحب، محترم اداره هیئت و نو خویند ورونو، السلام علیکم و رحمت الله و برکات. و علیکم السلام. هر عمل که آغا مثبت وي، ایجابي حالت وي، او که آغا منفي وي یعنی سلبي حالت وي، د ځان نه شروع کیږي. که په ځان څوک دین تطبیق نه کړي، زموږ دین اول حضور صلی الله علیه وسلم په ځان تطبیق کړی و، بیا وانذر عشیرتک الاقربین، بیا په اقربینو ځان شروع کړی او تطبیق یې بیا په نوره دنیا. که شورا قانون په ځان تطبیق نه کړي، په بل چا ممکنه نه ده چې قانون تطبیق شي. یوه د دې لنډې مقدمې په اساس موږ تابع د درې اصول یو. یو شریعت دی، یو قانون اساسي دی چې په نورو ژبو کې هغې ته دستور ویل کیږي، او د هغې اوله ماده هم دا ده چې د شریعت خلاف باید هیڅ ماده کلا یا جزءا د شریعت نه وي. او درېیم عرف دی. قانون اساسي درې قوې تعریف کړي: مقننه، قضایه، اجرایه. داسې خبرېږم چې د رئیسانو په محترمه کمیټه کې بعضې کمیسیونونه مکاتیب لیکي، بعضې شخصي اشخاصو ته، شخصي شرکتونو ته، شخصي مؤسسو ته چې دا تعمیر بند که او دا تعمیر خلاص که، دا سړک بند که او دا سړک خلاص که. قطعا د ورورتم دا وروزانه وروزانه تا دا خبره بند که. خبره دا ده چې څومره چې یو پاټک یو زوردار اچولی په هرات کې، په ننګرهار کې، په نورستان کې، دغه هم دومره پاټک سالاري ده لکه موږ شورا د منځ نه کوو. قطعا سو حق نه لري چې مستقیما مؤسسي یا حکمي شخص ته یا عملی شخص ته مکتوب ولیکي چې دا کار کوه او دا کار مه کوه، تر څو چې عدلی ارګان حکم نه کړی. دا د انسان د اساسي حقوقو، د انسان د بنیادي حقوق شکست او ریخت او تبعی ده او خپل د پارلمان نه کوو. عرض مې دا دی چې د شورا محترم اعضا، خاص ډول د کمیسیونونو اعضا او بالاخص د هیئت اداري اشخاص د دغه نوع خودسریونه چې دا زمان بدنامي ده، د ملت تمثیل چې دا کور کوي د هغې هم بدنامي ده، د دې نه جدا ډډه وکړي. شخصي رابطې، مکاتیب، دغه شیونه ډډه وکړي او دا د ستاسې مقام ته راوړي، د ستاسې د مقام نه دی دا خبرې صادر شي. و الا مسؤلیت د ټولې شورا او د ستاسې جلال المآب په غاړه دی چې د دې نه جلوګیري وشي. یو نقطه. دویمه مختصره نقطه دا ده چې زموږ ملي امنیت ته ډېر خطرونه متوجه دي. په دې کې باید موږ د شورا اعضا ډېر احتیاط وکړو. هغه خبرې ونه کړو چې زموږ ملي امنیت ته ګوره 200 کلنه دیموکراسي د امریکې ده، خو کله چې د ملي امنیت سوال راشي د کانګرس او د سنا اعضا احتیاط کوي او داسې خبره نه کوي چې ملي امنیت ته ضرر ورسوي. که زه هم د دې حکومت مخالف یم او تر څو چې وي که ځان اصلاح نه کړي مخالف به یم، خو خبره دا چې ملي امنیت زما ملي امنیت دی، دا تنها د حکومت نه دی، دا د کونډې د رنډې د یتیم د غریب د فقیر دی. د ملي امنیت په باره کې باید ټوکې ونه کړي، بهر چې خنده بری شي بابا خنده. دا کارونه دي لطفا وکیل صاحبان او نور ملت ته ممدارز دی. میز مدور کې چې اشخاص ناست دي میډیا ته چې د ملي امنیت سره د ټوکې نه کوي. السلام علیکم ورحمت الله وبرکاته. مننه یاسین صاحب. ډیره مننه یاسینی صاحب کور ودان. محترم عبیدالله بارکزی تشریف. محترم نایید فرید مهربانی.
بسم الله الرحمن الرحیم. عرض سلام خدمت هیئت اداری همکارای محترم. من جناب رئیس صاحب میخوام به 3 موضوع اشاره کنم. موضوع اول میخوام کمال نگرانی خود را ابراز بکنم در قسمت وضعیت آزادی بیان و آزادی اندیشه و آزادی رسانه هایی که در افغانستان روان هست. برخوردی که حکومت وحدت ملی نسبت به این قضیه داره. شما میدانید در طول بیشتر از 15 سال گذشته ما دستاوردهایی را در قسمت آزادی رسانه ها داشتیم که در منطقه کشورهای منطقه به او قبطه میخوردن. اما من میخوام بگم 2 سال گذشته سیاه‌ترین دوره برخورد حکومت نسبت به دموکراسی و نسبت به آزادی بیان و آزادی اندیشه بوده. چند روز گذشته در کنفرانس مطبوعاتی که ارگ داشته اول لیست رسانه ها را خواسته، با سوال های رسانه ها را خواسته، با سر سوال هایی که دوست نداشته خط کشیده و سر رسانه هایی که دوست نداشته خط کشیده و از نه به سوال های اونها جواب داده و نه به رسانه هایی که دوست نداشته و دلش نمیخواسته. هیچ جای دنیا وقتی یک نظام دموکراتیک رهبرش زعیمش استاد میشه و مردم جواب میده دیگه او را سانسور نمیکنه. ما سانسور نداره. ماده 34 قانون اساسی را اجازه نمیده. شما ببینید وضعیت دموکراسی در افغانستان، شما ببینید وضعیت تفکیک قوا را که به استیضاح ما احترام نمیگذاره به دلیل که خوش نداره موضوعی که ما استیضاح میکنیم. به آزادی اجتماعات ما احترام نمیگذاره به خاطری که موضوع آزادی اجتماعات خوش نداره. به رأی مردم احترام نمیگذاره چون رأی مردم خوش نداره. و این وضعیت تکان دهنده هست. امیدوار هستم ما من حیث پاسداران مردم سالاری نسبت به این قضیه بسیار حساس باشیم، چون اگر ما به این مردم جوابگو نباشیم به تاریخ جوابگو خواهیم بود. مسئله بعدی جناب رئیس صاحب، چند روز پیش من یک مسئله در مورد وضعیت پرورشگاه ها مطرح کردم با افتخار، به خاطر اینکه وضعیت پرورشگاه های افغانستان واقعا اسفناک است. ما در کابل 2 پرورشگاه داریم. همین وزارت نمیتونه همین 2 پرورشگاه رو مدیریت بکنه. من از هر کلمه و هر جمله‌ای که گفتم در این تالار سند دارم و اتفاقا بعد از این مسئله رو من مطرح کردم گروه اطفال، معلمین، کسانی که در اونجا فعالیت میکنن آمدن با اسناد بیشتر. جناب رئیس صاحب اگر این اسناد شما میخواین یک روز در اجندا بگیرین من ارائه میکنم. اما من چرا این مسئله را حال در ساعت امتیازی مطرح کردم؟ یک تعداد از وکلا به جای از اینکه بیاین مسئله را واکاوی بکنن، آسیب شناسی بکنن، میگن شما با عزت طفلا بازی میکنین. آیا این عزت طفلا دری هست که روی مسئله خاک بپاشیم، یعنی عزت دری هست که ما دنبال اجازه بدیم که یک مسئله دیگه هم هست دنبال قضیه را بگیریم و اجازه بدیم که اصلاحات بیایه؟ ببینید ما به خاطر دوستی با وزیری که وزیر هم نیست، سرپرست هم نیست پیش ما، میایم و وضعیت اطفال که در او پرورشگاه ها فساد اخلاقی هست، فساد مالی هست، سوء استفاده هست، از لباس از اونها در روز عید میگیرن، از غذای اونها میگیرن که همین که پیش مسئلات هست. چرا سکوت میکنین؟ من از شما خواهش میکنم هیئت مقرر کنین و اسنادی که من دارم نگاه بکنن، وگرنه من خودم نتیجه فعالیت ها رو میارم به تالار تا همگی در ساعت امتیازی متوجه بشن. و مسئله آخر یک جمله هست در مورد والی قندوز هست. اگر آنچه که والی صاحب قندوز گفته واقعیت داشته باشه جناب رئیس صاحب، یک تراژدی هست که در تاریخ سیاسی افغانستان اتفاق نیفتاده. وقتی که بسیار خبر وحشتناک هست، سرباز ما سر میده، پلیس ما اردوی ملی ما سر میده، طفل خود یتیم میکنه و ما پول اکرامیه از او به دشمنش میدیم. واقعا وحشتناک هست. این بالاترین حد خیانت ملی است و در این قسمت ما نباید سکوت کنیم. تشکر وکیل است. محترم علاگل مجاهد مهربانی. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. جناب رئیس صاحب، هر روز ما شما مطبوعات میبینیم 50 نفر اینجا طالب کشته شده، 100 نفر اینجا شده، 20 نفر اینجا شده، 500 اینجا شد. این به نظر من جنگ مطبوعاتی است. شما در روز که میبینین که قدر طالبی که کشته میشه یا خیلیه یا کارخانه ساختن که قدر هر روز تولید کرده میره و کشته شده میرن. به نظر من هر جایی که هستن پلیس یا اردو سلاح خود از سر مخالفین مفروشه یا سر تاجرای مفروشن، کنوا میره بالای طالبا یا بالای داعش، همین مرمی و همین مهمات و همین سلاح را مفروشن و او را از طریق مطبوعات یا در چیش میگه که در جنگ اینقدر سلاح ما از بین رفت، اینقدر مهمات ما از بین رفت. به نظر من باز جای ولایتایی که هستن
دقیق باید اونجا کار شوند که کسایی که دوسای میگه که قدر طالب کشته شده ایره شما در روز ببینین در ماه ببینین که چقدر طالب کشته میشه. این کارخانه هم باشه، کارخانه مرغ که باشه خلاص میشه. به نظر من در هر جای خرد اردو و پلیس همین مهمات دولت پس بالای مخالفین سودا میکنن و هموطنای ما را شهید میسازن. موضوع دوم است که به نظر من هر مطبوعاتی که هر چیز را که صحبت میکنن از قول کسی که صحبت میکنن باید به سند و شواهد باشه. نه به رقم که وی هر کسی یک صحبت کنن باز گپ از او را اضافه کنن مردم افغانستان را به تشویش کنن. به نظر من به خیر افغانستان هم نیست، به خیر ملت هم نیست. و هر جایی که اگر اردو یا پلیس ما در جنگ مواجه میشه ما باید ضعیفی خود یاد نکنیم که ما ضعیف هستیم. کسایی که تکتیک نظامی داره یا جنگ نظامی کرده هر قدر شهید زخمی که بده بگه ما سر ما هیچ گپ نیست. باید ما توان ازیر داریم که کت هر کسی بجنگیم یا کت مخالفین یا کت داعش. به نظر من نمیال مهماتی که کسایی که از جمع دوستای ما در سنگرهای جنگ علمن یا در دیگه در طرف ننگرهار در اینجا می جنگن اونا کلش همین مهمات همین با اردوی ما داده شده، با پلیس ما داده شده. همین مهمات عوام استفاده میکنه پس با اردو با پلیس ما می جنگن. به نظر من این چیزایی هستند که هر کس پشت پول و پیسه میگردن و منافع ملی افغانستان به نظر نمیگیرن. خواهش ما از سران دولت و از وزیر داخله و از وزیر دفاعی است که یک ذره خود از دنیا ببینن که این مهمات از کجا میان، اونا را از کدام طرف اکمال میشن، از کدام طرف میان. این مثل سابقه واره نیست که پاکستان میداد با سر قاطرها و اسپا میامد. به نظر من اینمی از اردوی خود ما اینمی مرمی را پس خریداری میکنن و باز پس بالای امی اردو و پلیس ما استعمال میکنن. بخیر باشین. تشکر. سلام علیکم. تشکر مجاز. تشکر. محترم سجادی سے بعداً درزابی سے. بسم الله الرحمن الرحیم. با اجازه جناب رئیس و همکارای عزیز، جناب رئیس محترم، بر اساس حکم قانون اساسی جمهوری اسلامی افغانستان وکلای ملت به عنوان تمثیل کننده اراده ملت افغانستان موضع‌گیری ها و دیدگاه هایشان باید در راستای منافع ملی افغانستان باشه. بنابراین با توجه به شرایط کنونی و رقابت های جدیدی که در منطقه و کشور ما در حال شکل گیری هست ایجاب میکنه و ضرورت دارد که هیئت محترم اداری مدیریت بکنه و همکارای عزیز ما در پارلمان توجه بکنه مبنی بر این که اظهار نظرهایی که صورت میگیره و موضع‌گیری هایی که اینجا صورت میگیره طبعا حق همه وکلا هست، اما در چارچوب منافع ملی افغانستان باشه. ما باید هوشیار باشیم، اجازه ندهیم که افغانستان خدای نخواسته بار دیگر تبدیل به عرصه جنگ‌های نیابتی بیرونی و رقابت‌های بین المللی و خارجی شود و این بزرگترین رسالت و وظیفه ما و شماست و در این راستا مهمترین مکلفیت ما تقویت برادری و تحکیم وحدت ملی افغانستان است که در تمام اظهار نظرهای خود باید او را ما مورد توجه قرار بدهیم. برای تقویت قدرت ملی افغانستان تقویت پارلمان افغانستان یک امر ضروری است. هم جانب حکومت باید توجه بکنه که تضعیف این خانه به نفع افغانستان نیست و هم همکاران ما در پارلمان افغانستان باید این نکته را مورد توجه قرار بدهد. برای تقویت پارلمان افغانستان جناب رئیس صاحب، هیئت محترم اداری، اولین حرکت ما حرکت بر مبنای اصول وظایف داخلی و انجام صلاحیت‌های قانونی پارلمان در چارچوب قانون و امو اصول وظایف داخلی است. ما ضمن که از حرکت جدید شما برای تطبیق اصول وظایف داخلی و برخورد جدی با کسانی که به هر حال غیابت‌های بسیار ممتد و طولانی داره حمایت میکنیم. بار دیگر میخواهیم تاکید بکنیم که ما فقط میتوانیم که از طریق تطبیق علمی اصول وظایف داخلی در مواردی که تخلف صورت میگیره و در مواردی که قانون شکنی صورت میگیره میتونیم قدم‌های را برداریم. جناب رئیس صاحب، هیئت محترم اداری
هیچ نگرانی برای رأی های بعدی نداشته باشید. معلوم نیست که انتخابات بعدی را خواهد داشتید یا نه، اما چی باشد یا نباشد اکثر همکارای شما در این خانه به خاطر حفظ عزت و اقتدار این خانه از طرحهای سازنده شما که بر اساس امو اصول وظایف داخلی باشه از شما حمایت خواهد کرد و شما باور داشته باشید. نکته دیگه ای که باز میخوایم تاکید بکنم، بحث انتخابات یک بحث جدی هست. فرمان تقنینی رئیس جمهور در مورد انتخابات را به صورت جدی روی دست قرار بدید، در مورد او کار انجام شود و در مورد این قضیه هم ما توجه جدی شما را میخواهیم، هم برای پاس شدن فرمان تقنینی و هم بحث جدیدی که تحت عنوان حوزه بندی انتخابات از سوی ریاست جمهوری مطرح شده است. حق پارلمان افغانستان است که در این ارتباط نه تنها در جریان قرار بده که اینا باید فیصله نهایی را انجام بده، چون بر اساس حکم قانون اساسی حکومت افغانستان مکلف است که زمینه انتخابات شفاف و سراسری و عمومی را مطابق با احکام قانون فراهم بسازد، نه مطابق با سلیقه‌های سیاسی اشخاص و افراد. وقتی مطابق با احکام قانون مطرح میشه در اینجا صلاحیت قانونی مجلس قانونگذار مطرح میشه. بنابراین از حکومت جدا بخواهید هم در ارتباط با حوزه بندی هم در ارتباط با فرمان تقنینی انتخابات قدم های عملی را برداره که بیش از این ما حداقل تحت سوال قرار نگیریم. ما استقبال میکنیم از برگزاری انتخابات مشروط به این که انتخابات مطابق با قانون و شفاف و سراسری و عادلانه باشد. تشکر. تشکر سجادی صاحب. محترم درزابی صاحب مهربانی. بسم الله الرحمن الرحیم. با اجازه هیئت محترم اداری وکلای ملت افغانستان، تمام احترامی که به نظریات تک تک وکلای عزیز دارم، میخواهیم که به جناب رئیس پیشنهاد کنم نسبت به وضعیت فعلی و خطرناکی که در افغانستان و منطقه صورت گرفته، هر صبح ماده 59 قانون اساسی را هیئت محترم و خاصتا منشی صاحب تذکر بده. میگه هیچ شخص نمیتواند با سوء استفاده از حقوق آزادی های مندرج این قانون اساسی بر ضد استقلال، حاکمیت اراضی و حاکمیت ارضی، وحدت ملی عمل کند. از منشی صاحب خواهش میکنیم که هر صبح به خاطر تکرار حسن باید این مسائل تکرار کنین. دوستای محترم، ما از یک حادثه بر شما پیام رزمندگان خط اول مناطق 3 نقطه که سیاد است، قورچی است، ولسوالی درزاب است و قشتپه و ناامنی ها که همچنان در سراسر کشور آسایش خاطر همه مردم ما را روز به روز به گروگان گرفته، بی نان، بی آب، بی کاشانه و رزق روزی که با نوقان با 4 سیر گندم یا جوی که با دست خود کاشته بود آنها را نیز از دست دادند. 3 ولسوالی که تقریبا بالاتر از 180,000 نفر می باشد، داعش و طالب به کوچاندن مجبور میکنه و چند پسته باقی مانده میگه که کوچ حرکت نتی. تقریبا 35,000 خانوار در دشتهای سوزان لیلی و دشتهای سیدآباد و درزاب لالهان میگردد تا امروز یک آب نوشیدنی به او ندارن. دوستای عزیز، اونمو متل است میگه که آه بیگناهان دیر گیرد سخت گیرد. ای کاش که یکی از قماندانا یا رهبران این مملکت فرزندایش در خط اول می بود، در اوجا شهید می شد یا خطر شهادت اسارتش می بود. امشب پروازها اونجا 10 پرواز اجرا می شد و 10 هلیکوپتر اونجا می رفت. دوستای عزیز، امروز نه در خانه، نه در کاشانه، نه در فرزند، نه به دختر خود صاحب نیست و اونمو 3 کسی که
3-4 کسی که از طرف اداره حکومت ناراض شده برآمده بود امروز در جان مردم ما بلا شده. 3 انسان بسیار عادی بودن که اونا امروز یکیش رهبری داعش میکنه، دیگهش رهبری طالب میکنه. ما خواهش میکنیم که جناب رئیس جمهور صدا میکنیم، به جناب شما صدا میکنیم، تأمین عدالت اجتماعی یگانه راه اساسی عدالت امنیت است. ما اگر تفکیک قوا را اصل قرار بدیم، تفکیک قوا اصلا دموکراسی را ضمانتش تفکیک قواست. ما به پیش وزرای سکتوری رفتیم، وزرای سکتوری گپش چی است؟ میگه برادر شما میگین امنیت بگی، آمر امنیت ما تعیین کرده نمیتونیم، قماندان نظم عامه را نمیتونیم، قماندان قطعه خاصه نمیتونیم، و شما چی میخواین از ما؟ ما پیشنهاد میکنیم تفکیک قوا و دموکراسی ایمان داره ای خانه. بیاین 3 ماه آزمایش کنیم که ما از همین تعیین کردن آمرین اوضاع قماندان های قطعات پریز کنیم به صفت سناتور، به صفت وکیل، باز پرسان کنیم که چی میکنه، بهانه دیگه حکومت چی است. ما تنها قوای خود رهبری کنیم که قوای مقننه است و از او بخوایم قوای مجریت چی میکنه. ما علم سعادتی صاحب روزک پیشنهاد کرد امی عرایز پرتیم ده پوسپکا بدون از او چیزی که وزیر نخواسته باشه نمیکنه، از طریق پوسپکس نریم ده وزارت خانه، اینجا بخوایم از پیش وظایف بخوایم. جناب رئیس اگر در استقامت پاریاب سرپل و جوزجان توجه صورت نگیره، در یادتان باشه که بعد از 3 ماه وضعیت افغانستان، خاصتا شمال افغانستان، شما شاهد خواهد بودین. این پیام مردم است. به خاطر بینانی، بیابی، پابرهنگی، تشنه، گشنه، زخمی ها افتیده تیاره نمیتونه بالا کنه. شهدا تا هنوزم دفن نشده. ما صدا میکنیم بر سر رئیس جمهور، در سر لوید رستیز قوای مسلح صدا میکنیم، بانه بچه خاله بچه امام عایشه که در خط اول امتیازش میگیره ولی امتیازات در شعبه میگیره. کسانی که غیر مسلکی است در خریطه را نمیفهمه، خودنما را نمیفهمه، تصویر کوردینات نمیفهمه و مردن او میکنه، امتیاز دیگر میکنه. و کسانی که یک کسی است منشی صاحب اجازه بدی، یکی گریه میکرد، کسی در رویش زده بود قپاقه، او پشتش گرفته محکم گریه میکرد و پشتم پرسان کردی که ما در رویش زدیم، چرا پشت تا محکم میگیری؟ گفت ما پشتبانه میداشتیم، تو در روی ما زده نمیتونی. از مردم بی پشتبانه شما چرا حمایت نمیکنین؟ چرا کسانی که افسر است، صاحب منصب است، دگروال است، جنرال است، اونا در ساتنمنی کار میکنه، ارکان حربی داره در ساتنمنی کار میکنه، و کسانی که امی مظلوم از هر قومی که باشه مظلوم است، خائن هر قومی که باشه ظالم است، خائن هر کسی است خائن است، صادق هر کسی که صادق است. ما چرا عقب صادقا استاد نشیم؟ و امین الله توفیق. تشکر در کلاه محترم. ساعت امتیازی تمام است. وکلای محترم، باز هم یک بار دیگه از شما اعضای محترم ولسی خواهش میکنیم در ساعت امتیازی موضوعات بسیار مهم مطرح میشه. خواهش ما ای است که اینمی موضوعات مستندسازی شده تا یک درخواست به هیئت اداری داده شود که ما به کمیسیون زیراب ارجاع بکنیم که تا بتانه کمیسیون زیراب ایره شامل اجندا ساخته، مقامات حکومتی که مسئولیت ایره داره دعوت بتن، ایره با اونا در میان گذاشته اجراعات خود به حیث یک اجندا از طریق کمیته رؤسا یا گزارش حداقل در داخل تالار بیاره که شما بدانید که یک اجراعات در این مورد صورت گرفته. صرف از طریق مطبوعات گفتن این اتمام حجت نیست. ما و شما نمیتونیم کاری در این راستا در ارتباط با مشکل مردم رسیدگی بکنیم. ما در این راستا همکاری شما را میخواهیم. در مورد مشکل امتحانات مدیریت مکاتب در سطح ولایات مشکل خود داره. ما کمیسیون فرهنگی را مخاطب میسازیم، ایرا یادداشت بگیره، با وزارت معارف صحبت بکنه، این مشکل اثری را مرفوع بسازه. موضوع مسئولین امنیتی شورا
از مکلفیت شان هست که امنیت شورا را و اعضای محترم شورای ملی را باید بگیره. در این راستا مخاطب ما مسئولین امنیتی شورا هست که با همه وکلا یکسان که همگیشان نمایندگان منتخب مردم افغانستان است، بدون در نظر داشت تبعیض و سلیقه و احترام به حق همه وکلا برخورد خود داشته باشه و از همه اعضای شورای ملی به خصوص ولسی خواهش میکنیم که در رابطه با تامین امنیت تدابیر امنیتی شدیدی که با توجه به تهدیدات بلندی که بالای شورا دشمن داره همکاری خود داشته باشه، چون اینا دشمن ما و شما نیست، یک برادری ما و شماست. در چوکات امنیت شورا مامور ما و شماست، در خدمت ما و شماست، از حیات ما از جایگاه این شورا دفاع میکنه، شدیداً به همکاری ما و شما نیاز داره. در مورد توزیع بورسیه در سطح وزارت دفاع در سطح خارج، این بی‌عدالتی که صورت میگیره قطعا قابل قبول نیست، مطابق با قانون نیست، این یک ظلم و جفاست در حق مردم. پس به این ترتیب باز هم کمیسیون فرهنگی را وظیفه میتیم که مقامات وزارت دفاع را در رابطه با توزیع بورسیه ها دعوت بتن، تحت کدام شرایط اینا بورسیه را توزیع میکنه، این بی‌عدالتی روی کدام دلایل است. نظارت جزئی از صلاحیت‌های شورای ملی به خصوص همچنان از ولسی جرگه هست. کمیسیون‌های اختصاصی به حیث کمیسیون اختصاصی و مسلکی در رابطه با نظارت از اعمال حکومت برخورد مسلکی و تخصصی خود داشته باشه. میتونه هر یکی از مقامات حکومت دعوت بکنه به اساس اسناد و مدارکی که در اختیار خود داره، در اینجا تخطی صورت میگیره یا قانون زیر پا گذاشته میشه، در این راستا با اونا برخورد مسلکی و تخصصی خود داشته و اجرات خود بدارن. توزیع کارت وسایت وکلا همونطوری که آقای سالم محمد خان گفت واقعا این نگران کننده است با توجه به تهدیدات بلندی که از طرف تروریستا روی دست گرفته شده. پس به این ترتیب یک بار دیگه این توزیع کارت ها را باید دارالانشا بازنگری بکنه، به هر یک از وکیل سیوا مطابق با قانون و وسایتی که دارن باید کارت وسایت توزیع شود. از این پراگندگی ها که هر وکیل سیب به کمیت بسیار بالا به خیش، به قوم، به اقارب، به هر یک توزیع میکنه، این به مصلحت شورا و به جایگاه شورا و به امنیت افغانستان تمام نمیشه. از این مورد جدا اجراات خود دارالانشا در نظر بگیره. زمینی که در جوار میدان هوایی جناب مجروح صاحب گفت این ملکیت عامه هست، این را نباید ما و شما در سطح مطبوعات گفته خلاصه بکنیم. با توجه به صلاحیت‌هایی که قانون به این خانه داده، دمی مورد اسناد و شواهد روی دست گرفته در سطح کمیسیون اقتصاد ملی مراجع زیربط دعوت بکنه، با اونا هم صورت قرارداد بر مبنای کدام قانون به این شیوه و شکل که ایرا قرارداد داده به شرکت الکوزی، ایرا یک دفعه بررسی بکنه، در صورتی که مطابق با قانون صورت نگرفته باشه و در حق ملکیت عامه و به ملت افغانستان ارتباط داره جفا صورت گرفته باشه، ما از صلاحیت‌های قانونی خود برای فسخ قرارداد اقدامات عملی خود داشته باشیم و کمیسیون اقتصاد ملی در این راستا اجراات خود بکنه و گزارش شده کمیته رؤسا بیاره که شامل اجندا شود تا تالار در این مورد تصمیم بگیره. در مورد اظهارات والی صاحب ولایت قندوز در قسمت پول اکرامیه شهدای ارگانهای دفاعی و امنیتی افغانستان، در صورتی که واقعیت داشته باشه بسیار اسفناک هست. این جفا هست در حق ارگانهای دفاعی و امنیتی افغانستان و آب ریختن و آسیاب دشمن است. پس به این ترتیب ما کمیسیون دفاعی را وظیفه میتیم وزارت دفاع را دعوت بده با اونای موضوع را در میان بگذاره ای چگونه ای اکرامیه توزیع شده. بله مایکتان روشن کنیم. رئیس کمیسیون امور داخلی و داخلی مشترکاً اردویش ببینه و گزارش بیاره
تا ما و شما ذهنمان در این مورد روشن شود. در صورتی که اینطور مشکلی باشه مطابق به قانون ما و اجراعات خود بکنیم که در آینده چنین چیزی در سطح افغانستان تکرار نشود. میریم به طرف اصل اجنده.